دوستو، السلام علیکم۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو تھلواس۔ اساں ایں ٹائم ودے ہیں میلہ نور شاہ تلائی تے، جیڑھا جو اے ساݙا سالانہ میلہ ہے۔ اے ہمیشہ دی کار ایں سال وی اپݨے پورے عروج نال لڳا ہوئے۔ ایں میلے دے وچ ساݙے مہمان دور کنوں تشریف گھن آئن، جناب کروڑ توں تشریف گھن آئن، سئیں ڈاکٹر اشو لال سئیں ساݙے میلے دے اتے پہلی دفعہ آئن۔ تاں اساں اپݨی ثقافت دے بارے انہاں کولوں پچھدے ہیں جو اے ساݙا میلہ انہاں کوں کیویں لڳے، اے ساݙی ثقافت دے بارے وی روشنی پیسن جو اے ساݙی ثقافت اساں کیویں زندہ رکھ سڳدے ہیں۔ اے ساݙے دوست رفعت عباس سئیں، جیڑھے جو کافی دے حوالے نال ٻہوں مشہور شاعر ہن، اے وی اساݙے میلے دے اتے ملتان توں تشریف گھن آئن۔ اساں انہاں کوں وی جی آیاں کوں آہدے ہیں، ساݙے میلے دے اتے تشریف گھن آئن۔ انہاں کولوں وی اساں سوال کریسوں، ساݙے میلے تے آ کے انہاں کوں کیا محسوس تھئے؟ سئیں، میں تاں اے آکھساں کہ میری حیاتی دا ایں وقت، ایں 65 سال دی عمر وچ میں، اساں میلے ٹھیلیاں دے نال ڳنڈھے رہے ہیں ہمیشہ بچپن توں، اے سب توں وݙا میلہ ہے۔ اور ایویں دل تاں آہدا ہے کہ ایندے میلے وچ گم تھی ونڄیجے۔ جی۔ تاں لیکن مختار بھٹہ سائیں نال ہن، رہنمائی فرمیندے پئے ہن۔ تاں ہک تھل دی ثقافت، تھل دی جیڑھی سارے سال دی ہک تساں آکھو، جی، کہ تریہہ دا پندھ ہے، جی، ݙکھاں دا پندھ ہے، اوندے وچوں ہک ایویں ہک خوشی دا ہک ݙمہار ایویں تھل دے اندر ہک میلہ لڳ ونڄݨ۔ جی۔ تاں اے ٻہوں وݙی ہک لوکیں واسطے ڈھارس ہے، شکتی ہے۔ اور میں سمجھداں کہ ایں میلے تے کٹھا تھیوݨ، اے ایکوں کہیں وݙی سجاکی نال ڳنڈھیجݨا چاہیدے، ایکوں کہیں وݙے سیاسی عمل نال، جیکوں اساں اشو سئیں جیکوں لوک ثقافت آہدن یا تساں جیکوں لوک سیاست آکھو، ایکوں لوک سفارتکاری آکھو، کہ اے اڄ جیڑھی ہک طاقت، جیڑھی شکتی لوکیں حاصل کیتی ہے، اے اڳوں کتھائیں ساݙے کمیں کاریں اچ ورتیجݨی چاہیدی ہے۔ جی۔ ساݙے مطلب آرٹس اچ، ساݙے سیاست اچ، ساݙی تمام تر ڄاݨ وندی وچ انہاں میلیاں دی طاقت جیڑھی ہے، جیڑھی چمک، جیڑھی ہک دمک اڄ لوکیں دے چہرے تے ہے، تاں اے دل آہدے کہ ہمیشہ قائم رہوے۔ اے ایں خطے دے لوگ، ایں وسوں دے لوگ، ایں سرائیکی دھرتی دے لوگ، اے انہاں خوشیاں کوں صرف انہاں ترے چار ݙینہہ نہیں، انہاں کوں ہمیش ماݨ سڳن۔ واہ۔ ٻہوں مہربانی سئیں۔ جی حضور، میں ارداس کریساں سئیں ڈاکٹر اشو لال صاحب ہوراں کوں، او ساݙے میلے دے حوالے نال اپݨی آرا پیش کریسن۔ جی، رفعت سئیں آہدے کھڑے ہن کہ میں پہلی دفعہ نور شاہ تلائی سئیں دے میلے دی خواہش دا اظہار کیتا مختار بھٹہ سئیں کوں کہ یار اساں، انہاں دی مہربانی ہے کہ انہاں ساکوں موقع فراہم کیتے۔ ساݙا تاں پورے دا پورا وسیب سندھ وادی، اے میلیاں ٹھیلیاں دی وادی ہے، فیسٹیول کلچر دی وادی ہے۔ تے ایندے وچ ہی اساں سارا اپݨے آپ کوں کھلا محسوس کریندے ہیں۔ اگر ریاست دے واسطے وی ایہو ہی بھلا ہے کہ میلیاں دا جیڑھا ہے سیکورٹی رسک جنہاں کوں بݨایا ہوئے، او سیکورٹی رسک کوں جتنی دیر تساں نہ کھلیسو، اے ماندگی ختم کوئی نہ تھیسی۔ جیڑھی سیاسی ماندگی انہاں نے پیدا کیتی ہے، او بالآخر انہاں کوں آپ کوں نقصان پہنچیسی۔ جی۔ اساں تاں ادیب دی حیثیت نال میلے ٹھیلے نال مطلب جڑے ہوئے لوگ ہیں تے ہمیشہ میلے وچ ودے رہندے ہیں۔ اڄ ساݙے نال مظہر سئیں ہوݨی تشریف گھن آئن، بہت انہاں دی مہربانی ہے کہ او تھل دے بارے، ایندے گمشدہ جانوراں دے بارے کوئی کم کریندن۔ رفعت سئیں دا ساݙے اندر اتنی ہک شکتی ڈویلپ تھئی ہے۔ رفعت سئیں دا تازہ ناول ہݨے آئے، نیلیاں سلھیں پچھوں۔ واہ۔ تساں او پڑھسو، یقیناً ہک نایاب لکھت ہے۔ تساں پڑھسو تہاکوں چس آسی۔ واہ۔ اڄ دی میلے دی اساں بھٹہ سئیں دی اور دوستاں دی، ساریاں دی اساں بہت شکر گزار ہیں۔ میں چونکہ آپ تھل دا بندہ ہاں، واہ۔ ساݙے تھل دے وچ وی میلے تہاݙی وݙی ہک تجارت دا، وݙے ہک ملاپ دا ذریعہ ہن۔ واہ۔ مطلب کروڑ لال حسن دا میلہ ہے چوݙہویں دا، یا شاہ عنایت شاہ دا میلہ ہے تھل دا، ایویں مطلب اے نور شاہ تلائی سئیں دا میلہ ہے، یا ایویں اساں ونڄوں تاں پوری دی پوری وادی تئیں، سندھ تے اخیر تئیں میلہ در میلہ ہک وسوں ہے، جیڑھی ساکوں مطلب اپݨی امان وچ رکھدی ہے کہ ساݙے اندروں، ساݙے ٻاہروں میلہ میل کریسی، ساݙے اندروں، ساݙے ٻاہروں، واہ، میلہ میل کریسی۔ واہ۔ ڈھولک اتے سانجھ سفر دی نکھڑے آݨ ملیسی۔ واہ۔ تاں میلے ساکوں ملیندے ہن صدیاں توں، تے ہݨ وی ملیندے ہن اور آئندہ وی ملا سڳدے۔ بے شک۔ اگر کوئی سٹیٹ بوتکی نہ کرے تاں میلے ساݙے واسطے مفید شے ہے کہ لوکاں دا کتھارسس تھیندے، لوکاں the business تھیندے، چیزاں کٹھیاں تھیندن، اٹھ کٹھے تھیندن، جانور کٹھے تھیندن، ہک وݙا ملاپ دی جاہ ہوندی ہے۔ اور اے پوری سندھ وادی جاہ جاہ دے اتے اے کلچر ساݙا موجود ہے، آندا پئے۔ واہ۔ تے اساں تہاݙے بہت شکر گزار ہیں۔ مہربانی۔ کہ تساں ساکوں میلہ پھراوݨ وچ محبت کیتی ہے، تے خاص کر بھٹہ سائیں دی مہربانی کہ انہاں نے رفعت سائیں کوں، میں کتاب میلے دے وچ ڳیا ہویا ہم ہوئے، میں کہ میں اتھوں سدھا میلے چ آ ویساں، وت رفعت سائیں نال تھوڑا جیہا میلہ پھرسوں۔ تے اڄ میلہ پھرݨ دی واقعی ہک لذت ہے، چس آ۔ تے تہاݙی بہت مہربانی، تھل واسیاں دی محبت، نور شاہ سائیں دی محبت، اور اے میلے جاری راہون، ساری راہون، ٹلدے راہون۔ اللہ اللہ۔ ٻہوں محبتاں سائیں، تساں تشریف گھن آئے ہو، تہاݙے اساں تھورے وند ہیسے سائیں۔ صحیح۔